ھۆرمەتلىك ۋەتەنداش، بىزنىڭ ئىككىنچى لېكسىيەمىز ئىدى. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى سىلەرگە 2026-يىل 2-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە شەنبە. ۋەتەندىشىم، بىز باشتا ئېيتتۇق. مەسىلەن، بۇ يىل مۇشۇ ئاينىڭ كېيىنكى 3-ئاينىڭ 31-كۈنىدىن 4-ئاينىڭ 2-كۈنىگىچە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ بېيجىڭدە، جۇڭگودا زىيارەتتە بولىدۇ دېدۇق، ۋەتەنداش. ئارىلىقتا سىلەرگە بىر قانچە قېتىم پىرېزىدېنت دونالد ترامپنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشىنى بېيجىڭ ھۆكۈمىتى رەت قىلدى. زىيارەت قىلىشىنى بېيجىڭ ھۆكۈمىتى قوبۇل قىلمىدى، دەپ مۇشۇنداق سۆزلەپ كەلگەن ئىدۇق. ھازىر ئەمدى ئۇ خەۋەرلەر بىر ياقتا قالدى. بۈگۈن ئەمدى ئاقسارايدا يېتىپ كەلگەن مۇشۇ خەۋەر بويىچە، مەتبۇئاتقا چىققان خەۋەر بويىچە ئېيتقاندا، دېمەك، پىرېزىدېنت دونالد ترامپ بۇ يىل 3-ئاينىڭ 31-كۈنىدىن 4-ئاينىڭ 2-كۈنىگىچە بېيجىڭدا زىيارەتتە بولىدۇ، ۋەتەنداش. بۇ خەۋەرنى بىز سىلەرگە مۇنداق يەتكۈزىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭگونى زىيارەت قىلىدۇ. جۇڭگو تارىخىدا كۆرۈلۈپ باقمىغان بىر ئەھۋالدا زور كۈتۈۋېلىش مۇراسىمى ئۆتكۈزۈپ كۈتۈپ ئېلىنىدۇ. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 20-كۈنى دۇنيا گېزىتىدە ئېلان قىلىندى ھەم ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. رېيتېرس 20-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئاقساراينىڭ بىر نەپەر ئەمەلدارى مۇنداق دەلىللىدى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ 3-ئاينىڭ 31-كۈنىدىن 4-ئاينىڭ 2-كۈنىگىچە جۇڭگونى زىيارەت قىلىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ 2-ئاينىڭ 19-كۈنى ۋاشىنگتوندا چەت ئەللىك مېھمانلارنى كۈتۈۋېلىپ سۆھبەت ئۆتكۈزۈۋاتقان بىر پەيتتە مۇنداق كۆرسەتتى. بۇ قېتىمقى سەپەر ئىنتايىن داغدۇغىلىق سەپەر بولىدۇ. بىز جۇڭگو تارىخىدا ئەسلا كۆرۈلۈپ باقمىغان بىر سورۇن ھاسىل قىلىمىز. مۇشۇ گەپلەرگە قارىغاندا سىياسەتتە زور ئۆزگىرىش بولامدۇ نېمە، ۋەتەنداش؟ جۇڭگو تارىخىدا ئەسلا كۆرۈلۈپ باقمىغان بىر سورۇن ھاسىل قىلىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ 2017-يىلى جۇڭگونى زىيارەت قىلغان چاغلاردا شۇ چاغلارنى ئەسلەپ ئۆتتى. ئازادلىق ئارمىيەنىڭ شۇ چاغدىكى ھۆرمەت قارىۋۇلىنى ماختىدى. بۇ قېتىمقى زىيارەت، ئەمدى ما ھازىر ئېلىپ بېرىلىدىغان زىيارەت بولسا، ئىككى دۆلەت رەھبەرلىرى ئۆتكەن يىلى 10-ئايدا كورېيەدە ئاسىيا تىنچ ئوكيان ئىقتىساد ھەمكارلىق يىغىنىدا كۆرۈشكەندىن كېيىن يەنە بىر قېتىم كۆرۈشۈش بولۇپ ھېسابلىنىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ مۇنداق كۆرسەتتى: شۇ ۋاقىتتا سورۇن ياخشى تەشكىللەنگەن ئىدى. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ شى جىنپىڭغا مۇنداق دېدى: سەن ھالقىپ كېتىشىڭ كېرەك. پىرېزىدېنت دونالد ترامپ مۇنداق دېدى: ھالقىپ كېتىش كېرەك. بىز ھالقىپ كېتىشىمىز كېرەك. بۇنىڭدا كۆرسەتمىلىك سىياسەت بار، ۋەتەنداش. سەن بۇ كونا مۇقامدا تۇرۇۋەرسەڭ بولمايدۇ. كونا مۇقامنى چۆرۈۋېتىپ، كونا سىياسەتنى چۆرۈۋېتىپ، تۈنۈگۈن نېمە دېدۇق؟ بىز ئامېرىكىلىقلار جۇڭگونى تەربىيەلەيمىز دېدى دېگەن خەۋەرنى مەن سىلەرگە تۈنۈگۈن يەتكۈزدۈم، ۋەتەنداش. بۇ ئىككىسى ئوخشاش بىر گەپ. مەسىلەن، ھالقىپ كېتىش. ھازىرقى دەۋر كونا دەۋردىن ھالقىپ كېتىش. شۇنداق تەشەببۇس قىلغان ئىكەن، بۇنى شۇ 2017-يىلىمۇ ياكى ئۆتكەن يىل 10-ئايدا كورېيەدە شۇنداق دېدىمۇ؟ ما خەۋەر تازا ئېنىق ئەمەس ئىكەن، كەچۈرۈڭلار ۋەتەنداش. ئەمدى يەنە بىر خەۋەر. ئامېرىكا جۇڭگو ھەربىي ئايروپىلانلار گۇرۇپپىسى كەڭ كۆلەمدە ھاۋادا تىركەشتى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 20-كۈنى ۋەنبى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 2-ئاينىڭ 18-كۈنى يېرىم كېچىدە كورېيەدە تۇرۇشلۇق ئامېرىكا ھاۋا ئارمىيەسى جىڭجىداۋ، پىڭزى شەھەر، نياۋشەن ھاۋا ئارمىيە بازىسىدىن ئۇچۇپ چىققان F-16 بەلگىلىك ئون نەچچە دانە ھەربىي ئايروپىلان سېرىق دېڭىز خەلقئارا قاتناش دائىرىسىگە يېتىپ كېلىپ، ھاۋادا مەشىق ئېلىپ باردى. بۇ قېتىمقى ھەرىكەتكە كورېيە ھاۋا ئارمىيەسى قاتناشمىدى. ناھايىتى ئاز ئۇچرايدىغان ئامېرىكا ھاۋا ئارمىيەسى زور كۆلەمدە ھەربىي مەشىق قىلىشقا مەنسۇپ بولدى. ئېلىنبورگ ئاگېنتلىقى، بلۇمبېرگ ئاگېنتلىقى كورېيە ئاگېنتلىقىدىن نەقىل كەلتۈرۈپ مۇنداق كۆرسەتتى. كورېيە ھەربىي تەرەپتىن خەۋەردار كىشىلەر مۇنداق دېدى: ئامېرىكا ھاۋا ئارمىيەسى ئايروپىلانلىرى كورېيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدىكى جۇڭگو ھاۋا مۇداپىئە پەرقلەندۈرۈش ساھەسىگە ئۇچۇپ كىرىپ، پائالىيەت ئېلىپ باردى ھەمدە بىر مەزگىل جۇڭگو ھاۋا مۇداپىئەسى پەرقلەندۈرۈش رايونىنىڭ چەت ياقىسىغا يېتىپ كەلدى. بۇ رايوننىڭ ئىچىگە كىرمىدى. ئامېرىكا ھاۋا ئارمىيەسىنىڭ سەزگۈر رايونغا يېقىنلاپ كېلىشىگە ئەگىشىپ، جۇڭگو ھاۋا ئارمىيەسى، كەچۈرۈڭلار، جۇڭگو ھاۋا ئارمىيەسى ئالدىراپ، تېنەپ دېگۈدەك كۈرەشچى ئايروپىلان چىقىرىپ تاقابىل تۇردى. ئىككى تەرەپ ھەربىي ئايروپىلانلىرى سېرىق دېڭىزنىڭ ئاسمىنىدا قىسقىغىنا تىركىشىش ۋەزىيىتى ياراتتى. ھەر قانداق توقۇنۇش يۈز بەرمىدى. خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى: ئامېرىكىنىڭ كورېيەدە تۇرۇشلۇق ئارمىيەسى مەشىق ئېلىپ بېرىشنى كورېيە ھەربىي تەرەپكە ئۇقتۇرۇپ قويغان ئىدى. ئەمدى كېلەيلى، ۋەتەندىشىم، ھازىر ھېسابتا 3-ئاي دەيلى، 2 ئاي دەيلى. پىرېزىدېنت دونالد ترامپ ئاقسارايغا كىرىپ ۋەزىپە ئۆتەشكە ئولتۇرغىلى 1 يىل 1 ئاي ئاشتى، ۋەتەنداش. 1 يىل 1 ئايدىن بېرى بەلگىلىگەن سىياسەتلەر، ئىجرا قىلغان سىياسەتلەر، تاموژنا بېجى، ئوخشاش دەرىجىلىك تاموژنا بېجى قويۇش، ھەممىنى سۆزلەپ سىلەرنىڭ ئالدىڭلارغا تاشلاپ كەلدۇق. سىلەرنىڭ تەھلىل قىلىشىڭلارغا ئالدىڭلارغا قويۇپ بەردۇق، ۋەتەنداش. مەن ئويلايمەن، مەن ئويلايمەنكى، ۋەتەندىشىم، بۇ ئارىلىقتا سىلەرگە دېگەندە، مەسىلەن، بىر ئاۋاز چىقتى، سەل توختاپ قالدىم. مەسىلەن، ئالايلى، ۋەتەندىشىم. 2025-يىلى ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئوتتۇرىسىدا تامام بەش قېتىم سۆھبەت ئۆتكۈزۈلدى. بىز سىلەرگە سۆزلەپ كەلدۇق، بۇ بەشىنچى قېتىملىق ئۆتكۈزۈلگەن سۆھبەت ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 25-كۈنى مالايسىيا، كۇئالا لۇمپۇر. بۇ يەرگە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ سودا سۆھبەت ۋەكىللىرى يېتىپ كەلدى ۋە ئارقىدىنلا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ مالايسىيا، كۇئالا لۇمپۇرغا يېتىپ كېلىپ، ئۇ يەردىن 28-كۈنى ياپونىيەگە يېتىپ كەلدى. ياپونىيەدە يېڭىلا سايلانغان ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى خانىمنىڭ قىزغىن قارشى ئېلىشىغا ئېرىشتى. ۋە شۇ يەردە پىرېزىدېنت دونالد ترامپ پۈتۈن دۇنياغا ئېلان قىلدىكى، ياپونىيە ئامېرىكا ئىتتىپاقىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى. دېمەك، بۇ ئۇچرىشىش داغدۇغىلىق ئۇچرىشىش. چوڭقۇر مەزمۇنلۇق ئۇچرىشىش، مەسىلەن، ھىندى تىنچ ئوكيان رايونىدا ياپونىيەنىڭ دۆلەتلىك ئورنىدا ئۆزگىرىش بولىدىغان، ياپونىيەنىڭ تاشقى سىياسىتىدە ئۆزگىرىش بولىدىغان، ياپونىيەنىڭ قوغدىنىش قىسىملىرى، ھەربىي قىسىملىرىدا ئۆزگىرىش بولىدىغان، ياپونىيەنىڭ ئاساسىي قانۇنىدا ئۆزگىرىش بولىدىغان، مۇشۇنداق زور ئۆزگىرىش دەۋرىگە كىرىدىغان ياپونىيە ئۈچۈن ئېيتقاندا، بۇ تارىخنىڭ يارىتىپ بەرگەن پۇرسىتى ئىدى. شۇنداقلا تارىخ ئەمەس، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ھۆكۈمىتىنىڭ ياپونىيەگە يارىتىپ بەرگەن پۇرسىتى ئىدى. شۇنىڭدىن كېيىن 29-كۈنى ياپونىيە توكيودىن ئايرىلىپ، 30-كۈنى كورېيەگە يېتىپ كەلگەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى دونالد ترامپ كورېيەدە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى. كورېيەگە كېتىۋېتىپ، ئايروپىلاندا مۇخبىرلارغا سۆھبەت بايان قىلىپ، تەيۋەن دېگەن تەيۋەن، جۇڭگو دېگەن جۇڭگو، دېدى، ۋەتەنداش. بۇ ناھايىتى ھالقىلىق سۆز، دەبدەبىلىك سۆز، تارىخىي ئاساس ۋە رېئال پەيتتە ئوتتۇرىغا قويىدىغان رېئال سىياسەتنىڭ ئاساسى ئىدى، ۋەتەنداش. شۇنداق دېدى. شۇنداق دېدى، بېرىپ پىرېزىدېنت دونالد ترامپ كورېيەدە شى جىنپىڭ بىلەن كۆرۈشتى. شۇ چاغدا كورېيەدە تەيۋەن مەسىلىسى ئېغىزغا ئېلىندىمۇ دېسە، بىر ئاخبارات ئورنى ياكى بىر مۇخبىر ھەئە دېمىدى، ۋەتەنداش. دېمەك، تەيۋەن مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلمىدى ھېسابتا. لېكىن ئىچكى جەھەتتە نېمىلەرنى دېيىشتى ئىككى دۆلەت رەھبىرى، سىز، بىز بۇنى بىلمەيمىز. بەلكى ئەڭ ئاخىرقى تېمىلار، ئەڭ ئاخىرقى سۆھبەت خاتىرىسى، بەلكى مەسىلىلەرنى ھەل قىلىش باسقۇچىغا يېڭىدىن كىرىپ كېلىدىغان ئەڭ ئاخىرقى نۇقتىلار كورېيەدە سۆزلىنىپ تامام بولدى. ئەمدىلىك شۇ مەسىلىلەرنى ھەل قىلىشنى كۈن تەرتىپكە ئېلىپ كېلىش ئۈچۈنمۇ قانداق؟ ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ 3-ئاينىڭ 31-كۈنىدىن 4-ئاينىڭ 2-كۈنىگىچە بېيجىڭنى زىيارەت قىلىدىغان بولدى. مۇشۇ چاغدا بىز سىلەرگە ئېيتتۇق، بىر يىل ئىچىدە جۇڭگو ھۆكۈمىتى بىلەن ئامېرىكا ھۆكۈمىتى بەش قېتىم سۆھبەت ئۆتكۈزدى. باشقا خەلقئارا سىياسەتلەر، تاشقى سىياسەتلەرنى باشقا يولدا كۆزىتەيلى. جۇڭگو بىلەن ئامېرىكا مۇناسىۋىتى دائىرىسىدە بەش قېتىم سۆھبەت 5 يىلدا يامان تېز، ۋەتەنداش. يامان تېز، شۇنداق ئىزچىل ھەم ئىجىل ئېلىپ بېرىلغان سۆھبەت. قىستاپ كېلىش شەكىللىك ئېلىپ بېرىلغان سۆھبەت، ۋەتەنداش. ئەمدى بۇ قېتىم بېيجىڭدا ھازىر پىرېزىدېنت دونالد ترامپنىڭ سۆزى بىلەن ئېيتقاندا، ئىنتايىن داغدۇغىلىق، جۇڭگو تارىخىدا كۆرۈلۈپ باقمىغان بىر سورۇن تەييارلايمىز. ئىنتايىن داغدۇغىلىق سورۇن تەييارلايمىز دېگىنىگە قارىغاندا، مۇشۇ سۆھبەت جەريانىدا ئوتتۇرىغا قويۇلغان مەسىلىلەرنى ھەل قىلىش ۋە كونكرېتلاشتۇرۇش، كونكرېتلاشتۇرۇشقا شى جىنپىڭنى دەۋەت قىلىش، مەسىلەن، ئالقىپ كېتىش، ئالقىپ كېتىمىز، ئالقىپ كېتىش دېگەندەك سۆزلەر بىلەن شى جىنپىڭنى، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسىنى شۇنىڭغا ھەيدەكچىلىك قىلىشى ۋە ياكى جىددىي ھالدا سۆھبەت ئېلىپ بېرىشى مۇمكىن، ۋەتەنداش. بۇ بىزنىڭ قىياسىمىز ۋە پەرىزىمىز. ئۇنىڭدىن كېيىن يېقىندىن بېرى جۇڭگودا يۈز بەرگەن ئۆزگىرىشلەر، مەسىلەن، 1-ئايدا جاڭ يۈشيانىڭ قولغا ئېلىنىشى، ھازىر ئۇ ۋەقەنىڭ تېخى ئاخىرلاشمىغانلىقى، ئۇنىڭدىن كېيىن يەنە يېتىپ كەلگەن خەۋەرلەردە مەن سىلەرگە تازا تەھلىل قىلمىدىم. مەسىلەن، ئۆتكەن يىلى 10-ئاينىڭ 20-كۈنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تۆتىنچى نۆۋەتلىك ئومۇمىي يىغىنى چاقىرىلدى. قاراپ تۇرۇڭ، ھە، مۇشۇ يىغىن چاقىرىلغان ۋەزىيەتكە قاراپ تۇرۇڭ. ئۆتكەن يىلى 8-ئاينىڭ 15-كۈنى ئىككىنچى قېتىملىق ئالياسك سۆھبىتى. بۇ سۆھبەتتە ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن روسىيە ئوتتۇرىسىدىكى سۆھبەت. بىرىنچى قېتىملىق ئالياسكا سۆھبىتى جۇڭگو كومپارتىيەسى بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى ئوتتۇرىسىدىكى سۆھبەت. ئىككى قېتىملىق ئالياسكا سۆھبىتى 15-كۈنى 8-ئاينىڭ ئاخىرلاشتى. 8-ئاينىڭ 20-كۈنى، 5 كۈندىن كېيىن، ۋەتەنداش، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ تىبەت لىخاساغا بېرىپ، خىزمەتلەرنى كۆزدىن كەچۈردى. 2 كۈن. تىبەت ھەربىي رايونىنىڭ گېنېرالى تىبەت ھەربىي رايونىنىڭ سىياسىي كومىسسارى سۆھبەتكە سورۇنغا مۇراسىم قاتناشتۇرۇلمىدى. مەن ئۇنى ئۆتكەن يىل سىلەرگە 9-ئاينىڭ 26-كۈنى تەھلىل قىلىپ بېرىپ بولغانىدىم، ۋەتەن. ئۇنىڭ كەينىدىنلا، مەسىلەن، ئالايلى، 9-ئاينىڭ 23-كۈنى ئۆتكەن يىلى رەئىس شى جىنپىڭ ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، ناھايىتى غايەت زور ۋەكىللەر ئۆمىكىنى باشلاپ، ئۈرۈمچىنى، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئۈرۈمچى شەھىرىنى زىيارەت قىلدى. ھەتتا شۇ ۋاقىتتا مۇخبىرلار بەرگەن خەۋەردە دېدىكى، جۇڭگو كومپارتىيەسى جۇڭگودا ھاكىمىيەت بېشىغا كەلگەندىن بېرى ياكى جۇڭگو كومپارتىيەسى جۇڭگودا ھۆكۈمران ئورۇنغا چىققاندىن بېرى بۇنداق ۋەكىللەر ئۆمىكى ھازىرغىچە شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىغا كېلىپ باقمىغان دەپ خەۋەر قىلدى، ۋەتەنداش. شۇنداقمۇ؟ مەن سىلەرگە شۇنداق يەتكۈزدۈم، ۋەتەنداش. ئەمدى سىز شۇنى كۆرۈپ تۇرۇڭ. 8-ئاينىڭ 20-كۈنى، 9-ئاينىڭ 23-كۈنى، مۇشۇ ئارىلىقتا بىر ئاي ئۆتتى، 10-ئاينىڭ 20-كۈنى كەلگەندە تۆتىنچى ئومۇمىي يىغىن. بۇ يىغىندا كۆپرەك ئوتتۇرىغا چىققان پىكىرلەر، شى جىنپىڭنىڭ بارلىق ئەمەلى ئېلىپ تاشلاندى. ھازىر شى جىنپىڭ پەقەت رەسمىيەت ئۈچۈن خىزمەت بېجىرىدۇ، كۈندىلىك خىزمەتلەرنى ئىشلەيدۇ، دېدى. لېكىن بۇ گەپلەر تازا داغدۇغا كۆتۈرەلمىدى. بىراق شۇنداق گەپلەر ئوتتۇرىغا چىقتى. 10-ئاينىڭ 20-كۈنى تۆتىنچى ئومۇمىي يىغىن. ئەمدى كېلەيلى، 1-ئايدا چاڭ يۈشا قولغا ئېلىندى. چاڭ يۈشانى قولغا ئېلىشنىڭ ئۆزىمۇ رەسمىي پارتىيە ئىچىدىكى زىددىيەتمۇ، ئارمىيە ئىچىدىكى زىددىيەتمۇ ۋە ياكى رەھبەرلىكنى ئالماشتۇرۇش مەسىلىسىدىكى زىددىيەتمۇ، تالاي قېتىم سىلەرگە سۆزلەپ كەلدۇق، ۋەتەنداش. ئېھتىمال، بۇ يەردە جۇڭگو ناھايىتى غايەت زور دۆلەت. ھەر قانداق ئۆزگىرىش بولسا تىنچ يول بىلەن بولۇشى لازىم. ھەر قانداق ئۆزگىرىش تىنچ يول بىلەن بولۇشى لازىم. بۇ ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ سىياسىتى. شۇنداقكەن، بۇ ئەمەلىيلىشىشى كېرەك. بۇنداق ئەھۋالدا خەلقنىڭ رايىنى ئۆزگەرتىپ تۇرۇش، خەلقنىڭ رايىنى بىر مەركەزدىن ئىككىنچى مەركەز ياكى مەركىزىي ۋەقەلەرگە يۆتكەپ تۇرۇش، بۇ ئۇسۇل چارە بولمىسا، جۇڭگودا تىنچلىق بىلەن مەسىلە ھەل قىلىشنىڭ جەريانىغا كىرىپ كېلىشنىڭ ئۆزى تەسكە توختايدۇ، ۋەتەنداش. ھازىر ھە دەپ نېمە دەۋاتىدۇ، تور بەتلىرى ئىچكى ئۇرۇش، پالان، ئۇنداق، مۇنداق دەۋاتىدۇ. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرى جۇڭگونىڭ ئىچكى ئۇرۇشقا كىرىپ قېلىشىغىمۇ قارشى تۇرىدۇ. جۇڭگونىڭ تەيۋەنگە ھۇجۇم قىلىشى ۋە تاشقى ئۇرۇشقا كىرىپ قېلىشىغىمۇ قارشى تۇرىدۇ. مۇشۇنداق پەيتتە ئۆتكەن يىلى 2025-يىلى بەش قېتىم ئېلىپ بېرىلغان سۆھبەت جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا. ئەمدى بەلكى يېشىلىش دەۋرى، ئاخىرلىشىش دەۋرى. شۇڭلاشقا پىرېزىدېنت دونالد ترامپ بۇ قېتىم بېيجىڭغا بېرىپ، داغدۇغىلىق مۇراسىم، تەنتەنىلىك مۇراسىم ئۆتكۈزۈپ، جۇڭگو تارىخىدا كۆرۈلۈپ باقمىغان دەرىجىدە بىر ئۇچرىشىش، بىر سۆھبەت ئېلىپ بارىدۇ دېسەك، ۋەتەنداش، دېمەك، بۇ گەپنىڭ ھەممىسى ئاقسارايدىن چىقتى. مەن سىلەرگە يەتكۈزدۈم. قالغان قىسمىنى سىلەر تەتقىق قىلىپ، ئانالىز قىلىپ، مۇئەييەن نەتىجىگە ئېرىشىپ ئېلىشىڭلارنى ئۈمىد قىلىمەن، ۋەتەنداش.